اسی بڑے گناہگار ہاں، اسی بڑے خطاکار ہاں، بڑے تیاگار ہاں، پر مواحد ہاں، اللہ دے نبی رسالت نو ماننے ہاں، قیامت والے گناہاں دیاں پٹاں لے کے جانا ہے، سونے نہیں اللہ پاک دی عدالت اندر کہنا ہے یا اللہ انہوں معاف چا کر میرا امتی ہے، اللہ پاک نے جنت دے دینی ہے۔ سبحان اللہ۔ دادا آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، مٹھی میں بھوجا کے کنکر بول پڑے، میری خطائیں کر دے گا اللہ معاف، میری خطائیں کر دے گا اللہ معاف، کہ جب میری خاطر شاف محشر بول پڑے، جب میری خاطر شاف محشر بول پڑے، جب میری خاطر شاف، اتنا سابل ہے پچھلی باری میرا، جب میری خاطر شاف محشر بول پڑے، ایمان نظریہ ہے، یقین ہے، گناہگار بڑیاں پر سوڑے سفارش کرنگے تے بیڑا پار بولو بیڑا سارے بولو بیڑا پار جیڑا نبی سفارش کرے بیڑا پار لگ جائے کہ جو کوئی نبی شکایت کر دے ذرا تھوڑا جا دل دیا رکھ کے سوچو تے صحیح، او نبی شکایت کر دے وے جڑے نبی نے اپنی پوری زندگی دے اندر بندہ تے بندہ کدی کسی جانور نو بھی نہیں ماریا، او نبی اگر اللہ پاک دی عدالت دے اندر شکایت کر دے وے جڑا نبی سجدے چٹے ڈگ کے رو رو کے اللہ پاک کو ساڈیاں دعاواں کردا رہیا ہے، او نبی اللہ پاک دی عدالت اندر کوئی سفارش دی جگہ شکایت کر دے وے جڑے نبی نے قیامت والے دن بھی سجدے چٹے ڈگ کے اپنی بتواس سے رب نو منانا ہے۔ ہن مینوں یہ گل دسو جڑے بندے دے بارے اللہ دے نبی شکایت کر دین اس بندے نو کاندھ چ ٹکرا مار مار کے مر جانا چاہیے، اس بندے نو نیڑے تیرے نہر چ ڈب کے مر جانا چاہیے، اس بندے دا ہسنا نہیں بندا، اس بندے دا رونا بندا ہے، وہ بندہ تے بڑا بدبخت ہے، وہ بندہ تے بڑا بختار ہے، وہ بندہ تے بڑا گندا ہے جس دے بارے نبی پاک بھی شکایت کر دے رہے ہیں، وہ کیڑا بندہ ہے؟ آؤ میں تمہیں دسنا بندہ کیڑا ہے، دس میں دینا وا تے اپنے اپنے گریبان چ نظر پایا جے کہ آپا تے نہیں بنتے پے کی شکایت کی نبی پاک علیہ السلام اللہ پاک دی عدالت اندر کھڑے ہیں اور اللہ پاک دی عدالت اندر کھلو کہ نبی پاک شکایت کرتے ہیں، قرآن میں لکھیا ہے، قرآن میں لکھیا ہے، نبی پاک فرماتے ہیں وقال الرسول یا ربی وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ عدالت نے اندر بڑے ہو کے فرمان کے اللہ پوچھ جنہ لوگاں دے کولوں جنہ قرآن نو کنڈ کر دیتی حاضر قرآن محجورا، اللہ جنہ لوگاں نے قرآن کریم نو کنڈ کر دیتی، جنہ لوگاں نے قرآن پڑھنا چھڑ دیتا، جنہ لوگاں نے قرآن تے توجہ کرنی چھڑ دیتی، پھر جی اے نبی پاک اللہ پاک دی عدالت دے اندر شکایت کرنگے گل بھی کوئی نہیں جڑی لکی چھپی ہوئے، ایک قرآن پاک دی ایت دی قرآن پاک دی ایت اسی تو اٹھوے دس کے سبحان اللہ تے کٹوا لینے ہاں، نبی پاک سفارش کرنی ہے ایک گل کہہ کے تو اٹھے کو نعرے تے دعا لینے ہاں، اللہ تے نبی نے سفارش کرنی ہے ایک کہہ کے جی تو اٹھے کو پیسے دے کٹوا لینے ہاں، لیکن اسی یہ تو انہوں کیوں نہیں دس دے نبی پاک شکایت بھی کرنی آج شکایت یا اللہ پوچھ میرے نامتیاں دے کڑو جنہ دنیا تے قرآن کانڈ کر دیتی، قرآن بلا دیتا، قرآن پڑھنا چھڑ دیتا، پھر جی ہن تمہیں اپنے گریبان تے نظر پاواں، تسی بھی اپنے اپنے گریباناں تے نظر پاؤ، جڑا جڑا بندہ تہاڈے چو چوری کر لینے آ، اج ہفتہ ہے
कल जुमा ते पिछला हफ्ता जड़ा पूरा गुजर गया पिछले पूरे हफ्ते के अंदर तुहाडे विचों जिहड़े बंदे ने कुरान पढ़िया है उन्हें मुबारक होवे ते जिन्हें पिछले पूरे हफ्ते कुरान खोल के नहीं वेखिया उन्हें चाहिए कंध च टकरा मारे कंधां दे अंदर जेड़े तेरे गुनहर ते आओ डुब के मर जागे असीं एडे गंदे हन नबी पाक साडी शिकायत पे करते नहीं जिस नबी ने जिंदगी भर कदी किसी जानवर नूं थप्पड़ तक नहीं मारिया छांटा तक नहीं मारिया वो नबी अल्लाह पाक की अदालत अंदर शिकायत पे करते ने या अल्लाह पूछ ना देखो जिन्हां कुरान नहीं पढ़िया कुरान क्यों नहीं जी पढ़ते क्यों नहीं जी पढ़ते कुरान क्यों नहीं जी पढ़ते कुरान क्यों नहीं जी नेड़े आंदे कुरान दे क्यों नहीं जी पढ़ते कुरान दे दोस्त कोई कुड़ी दा दोस्त है कोई मुंडे दा दोस्त है कोई खुसरे दा दोस्त है कोई अखीर दा दोस्त है कोई महीने दा दोस्त है कोई केदा दोस्त है एक नहीं दोस्त सी कुरान दे दोस्त कोई नहीं पढ़ते ते कुरान नहीं पढ़ते नहीं मुहब्बत करते ते कुरान नाल नहीं करते साडे मुकद्दर किड्डे हरे हुए ने असीं किड्डे वक्तां दे मारे होए हां असीं किड्डे हरे होए मुकद्दरां दे असीं कुरान नहीं पढ़ते आओ अज तो बाद वादा करो मेरे नाल ना करो अल्लाह नाल वादा करो अल्लाह तुहाडे नामां नूं जानदा है तुहाडे पापां दे नामां नूं जानदा है अल्लाह नाल वादा करो ज़्यादा नहीं ते कम मत कम रोजाना कुरान पाक दी एक आयत जरूर पढ़ोगे कहो इंशाअल्लाह एक आयत केड़ी कुछ ज्यादा है रोजाना